دا زمکا خلاصا چی پاس اسمان در پسی جاڑی دا زمکا خلاصا چی پاس اسمان در پسی جاڑی اے پیرا ذوالفقار سے بر انسان در پسی جاڑی اے پیرا ذوالفقار سے بر انسان در پسی جاڑی کولا زمون د جوون وی رهنما زمون د جوون وی کولا زمون د جوون وی رهنما زمون د جوون وی ګلونا یتیمان شو ګلستان در پس جاړي اے پیرا ذوالفقار سے بر انسان در پس جاړي داس مکا خلاصا چی پاس اسمان در پس جاڑی اے پیرا ذوالفقار سے بھر انسان در پسے جاڑی ذوالفقار سے بھر انسان در پسے جاڑی مسجد محراب منبرستا خانقاہ چرا یادیگی مسجد محراب منبرستا خانقاہ چرا یادیگی مڑے اوخ کے میں بہیگی دا چشمان در پسے جاڑی اے پیرا ذوالفقار سے بر انسان در پسے جاڑی اے پیرا ذوالفقار سے بر انسان در پسے جاڑی سے بر انسان در پسے جاڑی دا اوخ کو پا باران کے یہ لکلی دل افزنا دا اوخ کو پا باران کے یہ لکلی دل افزنا شاعر احسان اللہ حنفی در پس جاڑی اے پیرا ذوالفقار سے بھر انسان در پس جاڑی دازمکا خلاصا چی پاس اسمان در پس جاڑی اے پیرا ذوالفقار سے بھر انسان در پس جاڑی پیرا ذوالفقار سے بھر انسان در پس جاڑی